اچھا، ڈی جی ذوالفقار صاحب، تساں حلقے ہی کمپین کرنے پے ہو، جی۔ عوام نا کہہ جیا رسپانس آ؟ دیکھیں نا، عوام کا رسپانس جو ہے نا، پہاڑی چ گل کرسو، کیاں کہ لوک آخنے پہاڑی زیادہ سننے تے پسند وی کرنے۔ عوام نا رسپانس تکنے آستے اج کل سوشل میڈیا موجود ہے، ٹھیک ہے۔ سو دیکھنے ہوسو کہ میں اوائڈ کرنے کی کوشش کرنا، لیکن اس وقت تک جس بڑی تعداد وچ میریاں کارنر میٹنگاں ہوئیاں، سینکڑیاں تعداد وچ لوک شریک سے، او کسے ہور امیدوار کول تساں نہ دیکھیاں ہوسن۔ لوکاں نا جوش و جذبہ وی دیکھیا ہوسی، ٹھیک ہے۔ اس طرح لوکاں نا بہت اچھا رسپانس اس طرح کہ ایک تاں میں نیا آدمی ہاں، لیکن میں او نیا آدمی ہاں آزاد کشمیر وچ جس الیکشن لڑن تو پہلے میرے ہر پولنگ اسٹیشن پر میری کوئی نہ کوئی نشانی موجود ہے، چاہے کسے سڑک نی شکل وچ ہے، کسے پانی نی سکیم نی شکل وچ ہے، کسے غریب بندے نی نوکری نی شکل وچ ہے۔ لیکن اس تو زیادہ ہے، میں سمجھنا میں انہاں کماں کی چھوڑ کے اس علاقے نے لوک جڑے نا، او اپنے قائد میاں محمد نواز شریف نال، مریم نواز نال، راجہ فاروق حیدر نال ایک پیار کرنے، اور او یہ سمجھنے کہ انہاں نی وجہ کر کے اساں ایک علیحدہ حلقہ ملیا، جس سے اساں اپنے پہاڑی لوک جڑے ہاں، پینڈو لوک جڑے ہاں، دیہی لوک جڑے ہاں، انہاں کی الیکشن لڑنے نا موقع ملیا۔ اساں نے فنڈز علیحدہ ہوئے، اساں نا جملہ بجٹ علیحدہ ہویا۔ اس نا کریڈٹ میاں نواز شریف کی، انہاں نی ٹیم کی اور آزاد کشمیر نے دلیر لیڈر راجہ فاروق حیدر کی جانا ہے۔ اچھا، ذوالفقار ملک صاحب، یہ گل اے وی باساں کہ لوک گلاں کرنے کہ ایتکی جڑا ووٹ پیسی او نظریات کی پیسی ہے۔ کچھ لوک آخنے ایتکی جڑا ووٹ پیسی او کردار کی پیسی، جس نا کردار اچھا ہوسی لوک ووٹ اسی پیسن ہے۔ کچھ لوک اے وی بانے کہ ایتکی جڑا ووٹ پیسی او کارکردگی نی بنیاد پر پیسی، جس نی ماضی نی کارکردگی بہتر ہوسی اسی پیسی ہے۔ تساں نا کہہ خیال آ، ایتکی ووٹ کسی پیسی ہے؟ دیکھو نا، ماضی نی کارکردگی نا اگر حساب کرو تو او تو ایک ہی بندہ ہے، اس نا او ہے نا ملک نواز صاحب جڑے سابق ممبر اسمبلی سے۔ ماضی نی کارکردگی نا حساب تو لوک انہاں نا کرن، ٹھیک ہے جی۔ میرے نال جڑا لوک حساب کر سکنے ہیں، او آزاد کشمیری راجہ فاروق حیدر نی کارنامیاں نا حساب کر سکنے ہیں، اساں نی گورنمنٹ نا گڈ گورننس یا بیڈ گورننس نا حساب کر سکنے ہیں، میرے نال یہ حساب کر سکنے ہیں۔ پی ٹی آئی نے کسے کینڈیڈیٹ نال اگر حساب کرسن تو او عمران خان نی پاکستان نی جڑی کارگزاری ہے، اس نا حساب کرسن کہ آٹا پہلے کتنے نا سا تے ہن کتنے نا ہے، ڈیزل کتنے نا ہے، چینی کتنے نی ہے، دال کتنے نی ہے، صابن کتنے نا ہے، سرف کتنے نا ہے، پاسپورٹ نی عزت ہی کتنا اضافہ ہویا، پاکستان نے قومی وقار ہی کتنا اضافہ ہویا، او اے حساب کرسن۔ ٹھیک ہے جی۔ اور پھر اس ملک کی ایٹمی طاقت کس بنایا تے کشمیر کس بیچیا، اس نا حساب کرسن۔ اچھا، اے گل دسو کہ میں ملک نواز صاحب نا انٹرویو گھندا، انہاں آخیا کہ جڑا گرنڈی پل لوکاں اپنی مدد آپ نے تحت بنایا، اے پل نہیں ہے، پلی ہے۔ تساں نے خیال وچ اے پل آئی یا پلی ہے؟ میں سمجھنا کہ اے صرف ایک پل نہیں، بلکہ اس علاقے نے رہنے دے لوکاں نی ایک بہت بڑے کردار نی نشانی ہے کہ جنہاں سفید پوش لوکاں، غریب لوک رہنے اس علاقے وچ، میں انہاں لوکاں وچ نی عظمت کی سلام پیش کرنا کہ جنہاں غریب لوکاں کسے 1000 دتا، 500 دتا، 2000 دتا، 10,000 دتا، جتنا کسے نے کول ایسی استطاعت اس دتا۔ اور میں وی شاید او واحد آدمی آیا ہاں انہاں سارے الیکشن لڑنے آلے کہ میں وی اپنی ذاتی جیب وچ پیسے دتے ہوئے، ٹھیک ہے۔ لیکن او چونکہ اساں نے ایک کینڈیڈیٹ صاحب شاید اے پل ناپسند ہے، انہاں او جڑی تختی لگی سی جس پر لکھیا سا کہ فلانے کہہ دتا، فلانے کہہ دتا، او وی انہاں پٹائی چھوڑی، ٹھیک ہے۔ جنہاں لوکاں نے کم کیتا، انہاں لوکاں نے جڑا نا اے جڑا انہاں کم کیتا، میں تو انہاں سلام پیش کرنا کہ انہاں بہت اچھا کم۔ نال انہاں اے وی آخیا کہ میں راجہ فاروق حیدر صاحب کی بار بار اپیل کیتی کہ اے پل بننا چاہیے، لیکن ماڑی اپیل کی یا ماڑی درخواست کی انہاں نظر انداز کیتا۔ کیا انہاں اپیل کیتی کسے جگہ پر؟ انہاں کو جی اگر تساں کوئی اپیل کیتی تے اسمبلی نا ریکارڈ کئی جڑیاں دہائیاں ہن نا، انہاں نے محفوظ ہے۔ او آزاد کشمیر اسمبلی نے فلور نا ریکارڈ ہے، اپنا اٹیسٹڈ بائی سپیکر یا سیکرٹری اسمبلی، او نکلوا کے لیان کہ میں فلاں جگہ گل کیتی سی۔ کتھے گل کیتی؟ انہاں نے کدے نہیں گل کیتی۔ اچھا۔ اے تاں اسمبلی بولنے ہی نہیں ہے۔ ٹھیک ہے۔ اچھا، ایک اور گل کرن لگا ہاں، ویسے ہی تساں کی ایویں ذہن بناؤ کہ تساں جہاز وچ بیٹھے ہوئے ہو، تساں نال بیٹھے ملک ظفر صاحب، تے اس دی بعد حاجی صاحب۔ تھوڑی دیر تو بعد اناؤنسمنٹ ہونی کہ جہاز جڑا ہے وہ کریش ہونے آلا ہے۔ تساں کولے دو پیراشوٹ، ایک تساں آپو لاسو آ تے ایک کسے کی دینا آ، ملک ظفر صاحب کی دیسو یا حاجی ملک نواز صاحب کی دیسو آ؟ میں کسا کی بھی نہ دینا۔ ٹھیک ہے، اس طرح کہ ظفر میرا عزیز ہے، لیکن وہ عمران خان نا نمائندہ ہے۔ عمران خان کی تو میں آنا کہ تے ماڑے کول 40 پیراشوٹ آن، تے میں پھر بھی نہ دیاں اس کی۔ تے دوئے صاحب جڑے، انہاں اس ملک، اس اساں نے حلقے نیاں نسلاں برباد کیتیاں، انہاں کی اگے پیرا شوٹ دے تے ہور بچان لوکاں نا بیڑا غرق کرن۔ میں کسا کی وی نہ دینا۔ اچھا، اک ہور وی انہاں انٹرویو وچ گل کیتی ہے تساں نے بارے، تساں نا ناں تے نہیں گھندا ہے، لیکن انہاں طنزیہ گل کیتی ہے کہ او سرکاری گڈی کنی پھرنے، کل کو او سرکاری گڈی کوئی اگ لائی چھوڑے یا او سرکاری گڈی کوئی نقصان ہوئے، اس پر تساں کوئی کمنٹ کرنا چاہنے ہو؟ لیکن یہ فرسٹریشن نی علامت ہے۔ لیکن سرکاری گڈی جڑی ہے، جب تک الیکشن شیڈول نا اعلان ہونا، اس وقت تک میری انٹائٹلمنٹ سی۔ ملک نواز صاحب جدوں وزیر ہونے سن تو وہ بھی سرکاری گڈی استعمال کرنے سن۔ ٹھیک ہے جی، میں کوئی گورنمنٹ سرونٹ نہ ساں، میں ایک پولیٹیکل آدمی ساں اور میری یہ ڈسکریشن سی، میں کوئی سرکاری گڈی اپنی مرضی نال نہ ساں کرنا اس وقت۔ یہ گورنمنٹ آزاد کشمیر نے رولز آف بزنس، اس نا مینوں، وہ مطلب ہے، میرا اختیار سی یا میری انٹائٹلمنٹ سی، اس نے مطابق میں استعمال کرنا ساں۔ وہ میرا ایک جاب سی اور وہ جاب میرا سیاسی سی، لوکاں نال رابطے نا۔ تو وہ جب تک میرے کول ہے سی، جب تک الیکشن شیڈول نا اعلان ہونا، جب وہ الیکشن شیڈول نا اعلان ہو گیا تو میں پرائیویٹ گڈی بیٹھا۔ ٹھیک ہے۔ اچھا، تساں میاں نواز شریف صاحب نی بڑی گل کرنے ہو، میں سٹیج پر بھی سنتا آ۔ اتھے پاکستان وچ ایک نعرہ لگنا، "ووٹ کو عزت دو۔" میں جلسے جلوساں ہی جانا آ، اتھے آزاد کشمیر وچ نعرہ نہیں لگنا۔ کیا نون لیگ آزاد کشمیر نہیں سمجھنے کہ اس جگہ نعرہ لانا زیادہ مناسب نہیں ہے یا؟ نہیں، بالکل۔ نہیں، دھڑلے نال نہیں نہ لگنا، جس طرح پاکستان نال لگنا۔ میں دھڑلے نال لانا۔ لیکن اج کوئی نہیں لگا سٹیج پر۔ وہ شاید کیونکہ پورا دن تھک جانا بندہ، لوگ بھی تھکے ہونے، لیکن "ووٹ کا عزت دو" کا نعرہ جو ہے نا، وہ ہمارے، آپ کہہ سکتے ہیں، ہمارے ایمان کا حصہ ہے۔ اچھا، ڈی جی صاحب، لاسٹ پر حلقہ راج محل سے کوئی میسج؟ حلقہ راج محل نے لوکاں یہ میسج ہے کہ مومن ایک سوراخ چوں دو دفعہ نہیں ڈسیا جانا۔ تساں ست دفعہ ڈسے گئے ہو، ہن بھی استغفار پڑھی تے اے اپنی ایک نسل تو برباد کر چھوڑنے، آئندہ اچھنے والی نسل کی بچانے واسطے جس شخص یہ حلقہ بنایا اس کی ووٹ دے۔ بہت بہت شکریہ، بہت بہت شکریہ۔